من جگریکو دامولیان الیدیس رفیدن شتا من رفیدن نشتا مناظری فیسبوک او یوٹیوب تے ڈپتے رفیدن شتا ک نشتا شتا ک نشتا سونا مناظری کی دا ٹول من پغلت ہے بھائی رفیدن شتا حدیث کی شتا نشتا دا حدیث کی شتا لے دا ولی جگریو امام ترمذی رحمت اللہ علیہ جلد نمبر ایک صفحہ نمبر 149 بانے فرمائی وبه يقول بعض اهل العلم ان اصحاب النبي صلى الله عليه وسلم بعض صحابه ورفدان كو وبه يقول غير واحد من اهل العلم من اصحاب النبي صلى الله عليه وسلم اكثر صحابه ورفدان نكو اكثر بنكو بعض بكو اسم بعض کئی اکثر ہیں نکو ٹھیک تھا دو غلط امامان امام مالک ونفا امام ونفا کہ صحابہ تکوری صحابہ مجلس کی کینی ماما وہ نیفا اگوی رہ فیدین نیشتا چی رست کم ملگری رہ دلی دی دا 256 سال بعد راغلے امام بخاری 256 امام احمد 204 کے وفات تھے 150 کے دیں امام شافی پیدائش تھے 180 بہو آئی ادا رہے بیا بالک شویرم بیکلی ہے 180 اگوی رہ فیدین نیشتا ادن کو زرگان دنوں حدیث کی مشتا خودوا مشران امامانوی نشتا دووی شتا نو جگڑے مکوے خو مشرانوی چی نشتا دیر صحابوی چی نشتا لک صحابوی چی نشتا نو جگڑی ولی ہو جگڑ رہی ہو علامہ ابن تیمیہ مجموع الفتاوہ جل نمبر 26 او 16 دووں کی لکھنی دی ہوئی جل دنوں کے لئے ایک لکھنی دی کہ اللہ اکبر نو علیہ السلام پر جکم موز دے دیئے دا سے کئی او دیئے دا سے کئی دوانا ٹھیک تھی جگڑے مکوے چکم کس پتے کی جگڑے کی دا بے وکوف ہم مناظرے کو خلق متباق لن شتاو نیشتاو شتاو نیشتاو شتاو نیشتاو امیر پا مزم شتاو پتیزم شتاو منگی پا مزم کو بس دا غجب کر مکہ مدینے والے پتیزا کئی بس اگی پاگی حدیث عمل کئی برحمت کا یار حمر راہی من خبر اخلاص ہوا کری جنگے کے شابے حدیث مناظری نہیں کل ارہ خبر ضروری دا او کو گئے بلا خبر دادا زمان محترمو چی دا خکل خکل نم ندی ما دا خکل زوی نم تحمان نمی خیر تحمان دا اشکاب نم کے دے دا بخاری کے خکل خکل نم ندی خکل خکل نم ندی بچو لگے انما تدعون یوم القیامت بے اسمائکم و اسمائی آبائکم فاحسنو اسمائکم دا قیامت پر بتاسو بلنشے ستاسو نمونہ والی استاذ دا پلار پا نمبا تاسو بللے شے دا مور پا نمبا آواز نکی گی دا پلار پا نمبا آواز کی گی مشکات جل نمبر 2 باب الاسامی باب الاسامی جل نمبر 2 جل نمبر 2 باب الاسامی کہ تاسو دا قیامت پر پل نمبر سرا اور دا پلاران پا نمبر سرا بللے شے دا مور پا نمبا نبللی کی گی خلق لہذا فاحسنوا اسماءکم کل کل نمونہ کی دے قرآن حدیث پیغمبر صحابی راویان دے امام بخاری دا کل کل نمونہ دا کی دے خبر پوشے کہ پونا شو کل کل نمونہ کی بلتا صلی اللہ میں دعوتم در کو دے جنکولا دا یہ بارتنو ٹک کے دا صرف انہوں دوریوں کے اور گروپ چی دن آگا آگے کی شرک چے اور ٹچ موبائل زنانہ اور سری دوانا زان سارا مگد ہے دا ٹچ موبائل نظان ہو ساتھ ہے لہذا فتنے اڈر او تبلیغے او جنہیں عالم آیا دیر پر خو بالکل حرام دے بیا خو تبلیغ کار او دا علم کار میں شیخ ہو نو بالکل دا دین زان پا مزا مزا دا ٹچ موبائل نا رستو کے دیل دیر وقت مور گوے او زنانہ پردو سڑوتا اسم مگورے ہو ٹچ موبائل کم مگورے ہو چاہے ملاوی او صرف انہوں ٹکے بل نصیت دا دے جنکو عالمات ہوتا سپکی کے بنا عالمات تاسو یا تبلیغی لورکوے سرونیاش دے لگولی چلا پابندے سر لگی نا اگل اخبر نور ورکوے عالمات یا عالم دا تاسو اے عام کس لورکے نجی عام کس لورکے نا نبیامو پیندش پکا لے ہو پہ علم ہو لے کو نو دا علم نا پاتش نو عام خلقو لے مورکوے او کورکوے نو عام سلی لے ورکے خوتا ہے ورے گا مخ کے سرومی آج تبلیغ کیوں لگا نو بیا بیدار کو ما
کہ نیکی او خشی او گیر پریر او پیزو وقت موسکے بیا با عالم علوم درکو نو پدے مملو کے دم نصیت تے اتاستا میں ہو ار خبر دا نصیت تاستا ہو عالمات درخواست دارے چی دا عالماتو دیش قیدون رہ سی اپا کی کیوں بنا دا موقع دا نصیت دا کلمو دا نصیت کو اس پورتے کو دا عالماتو دیش قیدون رہ سی عام خدای او پورتے لڑشی وابشی اگر جواب نور کئی عالم جواب ور کئی دا عام جنے سخر خواہ کے تعریف کئی دا عالم بدولی عالم کورت لڑشی وادشی التا ناظرہ نپڑاوئی تعلیم بالغان نپڑاوئی پنزوس مدرسے کو لوکے دا غیر درجہ قدر ناظرہ اور تعلیم بالغان اور ہفتہ کی یو درس تالیر اہم شیر مدرسی یو عالم کلو کی مکلاوئے درے کارا کرے ناظرہ تربیت تعلیم بالغان اور دا قرآن درس ہفتہ کی یو خیرہ دا سلور کارا کرے اے عالماتو اور اے اگی جنکو چی عالم شوے صرف نہو ٹکے بارے ٹکے اور سلور خبرے کرے پلکور کی ناظرے کلاس او تربیت کلاس او تعلیم بالغان او صرف نہ ہوگا لاکھ پری واتن جو صرف انہوں ٹکے ساتھ بھی بردن ٹکے دب او افتوار قرآن درس دب اکاوے دقشن دخاون سر آم جنے دخاون ادب کو عزت کی نو عالم ہم عزت کی اس کا عالمہ دخاون عزت کی جواب نو جواب ور کئی نبی ابو خلق ادام ویسلم اللہ علیہ من قولا لو گزجے پیدا بلا خبر دادا چیو عالم کور تورلا نو آگے کور کی سرخ واقعی دی او لیور دی او داگی خزی دی او دم ورلی اس پر تسکے نو چی اگر پنزل لس کسان کور کی طرح گنڈولے نشے نو تو محلہ سنگر آگنڈا کی نہ تو بس دا سے وقت آگے کور کی تیرے چیز خر خواہم تانا خوشا لئی او لیور اغسرا اختلاف او خبر او گف شب او حرام دے کچھ گھٹے لوپٹاوا چے او گھٹے جامعے ہوا چے ناگا کور کی اسے دلے شے شور مکاوا شریف پر دس قوما اصل کے تا دا کور متختے دا کار متختے دا کور متختے دا کار متختے دا کار نمتختے دا کور نمتختے خو شریف پر دا قوما شریف پر دا نا دا پینزل لسو کسا جامعہ بوینزے ناگے لازو بس دا خاون صرف جوڑا بوینزے ماں بے دا خاون جوڑا مسمن بوینزے دا استاسو شکایت را غلی دی نو کتاسو علم کو او دن خوراوے سبحان اللہ نبیہ کو ٹکتا او کس خرم ساسو نا خفا دے او خواہم خفا دے او دا کورنم بار پہ او تختے دے چی آواز مالا کور پکار دے نو تا کو اگر دن چی کم کرو اگر اسا فیدہ ہو نکڑا دا مقصد دا چی پا دا غی کور کسی دن راولم خر خواخ عزت عدب جواب نا دا خاون عدب جواب نا دا کور خدمت طول یو یو گنٹا کی دبا دو گنٹے کے دا عالم ہے دیر خیال بدا کور ساتھ ہے پا دے خبر و عمل کو انشاءاللہ ہوا ہے انشاءاللہ بل یو مصیبت دا دے چی پردہ نشتا بل مصیبت دا دے جا تکمہ پردہ دا کنا پا دے خارنوں کے کلو کے نا اگارو پردہ نا دا نو شرعی پردہ کرے سکو ہے شرعی پردہ کرے یو کور کے پنزلو نا دی کبیل بیل کورا غشتے شے سبحان اللہ کنیمت نے لیور سرا ہنسی مزاد سفر دا حرام او دیسر دیر غلط غلط واقعات رازی او تاسو پدی دنیا کے اس ہے او تاسو عرص پتا دا لہذا دے خیال سا دے خفکے گئے نا شرعی پردہ شرعی پردی اس پر اشاری ہوئی بلا خبر دادا کہ زمان درس کی گی دا زیارت پر از بس آخری خبر آتی ایف ایم 94 دلبر سوابی ایف ایم دلبر 94 سوابی دا زیارت پر از اگر اور ہے 1-3 دا قرآن درس کی 1-3 ایف ایم دلبر 94 اور ایف ایم 92.6 دیکھیں دا قرآن درس کی پختنخوا ریڈیو مردان دا تاسو پابندے سر دا زیارت پر زور ہے دیکھیں دا قرآن درس کی الحمدللہ نو پدی خبر وہ عمل کو انشاءاللہ بل مفتی صاحب
استاذ محترم سے وہ مفتی نام سے وہ